گلا بالے چو بلبل، بیا گلابے پل، بیا، بیا گلابے پل۔ لال و مرجان حقیق ء دانگ باں، مناں درگیج گڑا من زانگ باں۔ ازم تریں کجام ہوں تہرے بہ بیت، آ چہ پاکیں ہاوند ء نیمگ ء پہ بنی آدم ء یک گران بہائیں ٹیکی۔ و پدا ساز و زیمر ء ارواہ ء وردن لیکگ ء گپ ہچبر کوہن نہ بیت۔ کرن و صدی پدی بنت۔ ساز و زیمر ء ہمگرنچی چہ ارواہ ء پسست و جتا نہ بیت۔ مرچی اگاں بنی آدم دنیا ء کجام ہوں کنڈے ء کہ وتی مارشت، کلوہ و پیگام ء سر کنگ لوٹیت، تاں ابید ازم ء آئی ء مارشت و کلوہ و پیگام چہ آئی ء لوگ ء پیشگاہ ء آ دیم سرگوز بوت نہ کنت۔ ہما تاثیر کہ ازم ء زبان ء تہا انت، آ دگہ ہچ ازم ء تہا نیست انت۔ بلوچی گران و سنگینیں سوت و غزلانی کہ ما گپ ء بجنیں، تہ مارا وتی گوست ء زمانگ ء دریگ ء سر کشگ کپیت۔ زہیرواراں پدا آ شپانی، دل گلا بال انت چو بلبل۔ بگوش قاصد منی تو گلارا، زند گموار مباتیں شالا۔ و مدتے گوستگ کہ ماہیں گل ء دیدار نہ بیت۔ اے وڑیں سوت و غزل مئے ہیالانی پردگ ء لیٹین انت و مارا دگہ دنیایے ء برنت و سر کننت۔ پرفارمنگ آرٹس چاگرد ء یک پرارزشتیں بہرے۔ ازمکار گوں وتی ازم ء چاگرد ء جیڑہاں دیما کاریت۔ غم، ویل و ڈکانی تہا وشی ہوار گیجگ ء جہد ء کنت۔ مرچیگیں زمانگ ء رسانکدر ء جتا جتائیں تہرانی دیمرئی ء ازمکارانی چاگردی بستار گیش ودینتگ۔ بلے ما کہ بلوچ ازمکارانی نیمگ ء نگاہے شانک دئیں، نگاہانی دیما دلپروشیانی ندارگے ودی بیت۔ بیوسی، بزگی و لاچاریانی ہزار داستان سر کشنت۔ رحیم بخش ناز یک زمانگے ء سک باز بلاہیں نامے ات۔ ہرچ نیمگ ء ہمشی ء توار جکستگ ء۔ اور آ دور ہم وشیں دورے ات، باز وشیں دورے ات۔ چونکہ آ ٹائم ء واجہ بشیر، عطا شاد، نصیر شاہین، یک باز شریں ٹیمے است ایشی دور ء۔ اور آیاں ایشی ء را کار گپت، ماشاءاللہ۔ چوناہا وت ہم سنگیت ء بارے ء، مطلب، آئی ہما بنیادی جو چیزاں، مطلب، سنگیت ء الف با، آئی ء زرتہ بیتا، بلاہیں استاد، نامی استادانی کرا بیتا۔ و کوئٹہ آ زمانگ ء شرے شرے استاد بیتگاں۔ تو اے آیانی گوما گون بیتا۔ پدا ریڈیو ء ٹیم اور اے عطا شاد شانی ٹیم ء، اے ٹیم ء کہ اے آتک، خصوصاً ایشی ء رحیم بخش ناز ء غزل سک باز منا، منی زند ء ایشی آواز پدا ورنائی ات، باز وشیں رنگے ء دیما پیداک ات۔ تو ما و خیر اینگو کراچی ء بیتگیں، ما بلے برے برے کہ شتگیں اودا، اور پدا ریڈیو ء دور ء، آ زمانگ ء ریڈیو باز اشکنگ بیتا۔ تو ریڈیو ء پدا سالانہ شے بیتگاں، اودا تو بگو مقابلہ ہی بیتا یک قسمے ء۔ آیاں جشن بنائینتا، بلے یک قسمے مقابلہ ہی بیتا، گڑا کراچی ء چہ جاڑوک و استاد ستار شفیع و بازیں دگہ آرٹسٹ شتا اودا لوٹائینگ بیتگاں باقاعدہ۔ اور کوئٹہ ء وتی جدائیں ٹیمے بیتا استاد فیض محمد ء سربراہی ء۔ تو اے واجہ رحیم گون بیتا اور آ ٹیما منی خیال ء سر فہرست بیتا۔ مئے مطلب فیلڈ ء حساب ء۔ باقی چونایا اودا بیتگاں وتی دگہ آرٹسٹ بیتگاں جو مشرقی بلوچستان ء بیتگاں۔ باز نامی آرٹسٹ بیتگاں، آ ہم وتی فن ء تہا یکتا بیتگاں۔ بلے رحیم بخش ناز یک جتائیں چیزے ات۔ انی مارا یاد کئیت ہما وقت، ہما دور ما چاریں یار چونیں دورے ات، چونیں وشیں یک چیزے ات۔ بہرحال رحیم بخش ناز ء بارے ء ما ہمیچو ہبر بکنیں کم ایں۔ آ روچ گوستاں اے ہم گوزنتے، اللہ ترا را سلامت بکنتے۔ آ روچ گوستاں اے ہم گوزنتے، اللہ ترا را سلامت بکنتے۔ آ روچ گوستاں۔ آ روچ گوستاں، اے ہم گوزنتیں۔ آ روچ گوستاں، اے ہم گوزنتیں۔ اللہ ترا را سلامت کنتیں۔ اللہ ترا را سلامت کنتیں۔ بیا ات ما مرچی ساز و زیمر ءِ دنیا ءِ ہما نایاپتیں گوہر ءِ بابت ءَ جیڑیں کہ آئی ءِ گوشتگیں غزلاں ہزاراں لکھاں گوشداروکانی ارواہ تاہیر بکشاتگ انت۔ جی ہو، استاد رحیم بخش ناز۔ استاد رحیم بخش ناز چہ کوئٹہ ءَ 165 کلومیٹر دور ماں سبی ءِ میتگ دپال ءَ 948 ءَ ودی بوتگ۔ چہ کسانی ءَ آئی ءَ گوں ساز و زیمر ءَ حب و واہگ بوتگ۔ لاپ ءِ شوہاز ءَ آئی ءَ وتی ساہ آورتگ و کوئٹہ ءَ سر کتگ۔ بندات ءَ پرنٹنگ پریسے ءَ کار کتگ۔ پدا بلوچی زبان ءِ نامداریں گشندہ ناکو فیض محمد ءِ گشگ ءِ پدا 1963 ءَ ماں کوئٹہ ریڈیو ءَ غزل ءِ گشگی بندات کتگ و برے برے کہ وہدی رستگ، چہ استاد ارباب خان کھوسو ءَ کلاسیکل موسیقی دربرتگ۔ چہ ہما زمانگ ءَ استاد رحیم بخش ناز ءَ بلوچی ءِ مزن نامیں شاعر جام درک، سید ظہور شاہ ہاشمی، محمد حسین عنقا، عطا شاد، کریم دشتی، مبارک قاضی، بشیر بیدار و ظفر علی ظفر ءِ وڑیں مزن نامیں شاعرانی غزلانی گشگ بنا کت۔ ہمے حساب ءَ آئی ءَ ریڈیو کوئٹہ ءَ کساس 500 ءَ برز دلکش و نایافتیں غزل ریکارڈ کت و دات کہ مرچی بازیں سالانی گوزگ ءَ پد ہوں آہانی شیرکنی گوشانی تہا شاد و بینگ پٹینیت۔ استاد ءَ برے برے سوت ہم گوشت، بلے سوت آئی ءِ تب ءَ نہ کپت، گیشتر گوں غزل ءَ دلگوش بوت۔ آئی ءَ یک وہدے پاکستان ٹیلی ویژن ءَ میوزک کمپوزنگ ہم کت۔ آ اتکگ ات، ادا ریڈیو ات، پیسرا میڈیا یکے ءَ ریڈیو پاکستان کوئٹہ ءَ ات۔ تو اودا اتکگ ات، گڑا ہمیشانا محنت کت، پسا بابا منی زندگ ات، فیض محمد بلوچ۔ تو چیزے محنت کت آئی ءِ سرا۔ خیر جان ءَ مستریں براسے منی شاعر ات، ڈولک نواز ات، آئی ءَ طرز مرز داتاں چیزے، چیزے پدا ما طرز داتگاں ریڈیو پاکستان ءِ دوران ءَ۔ بشیر بلوچ ءَ پدا آڈیشن گت ایشی ءِ، ایشی ءَ پاس کت۔ گڑا وتی انداز، ایشی ءِ یک وتی اندازے ات۔ ایشی ءَ جو ہستے غزل بھی بنائینتا، ایشی ءَ وتی جو ہستے سوت بھی جتگاں۔ انچو کہ عطا شاد بیتا، مئے مزنیں یک شاعرے بیتا، نامور ات، ما پروڈیوسر مئے بیتا ریڈیو پاکستان کوئٹہ ءِ۔ گڑا عطا شاد ءِ باز غزل جتگ انتی، واجہ ظہور شاہ ہاشمی سید ءِ غزل جتگ انتی۔ دومی رحیم بخش ءِ یک عادتے بیتا کہ ہر ٹیمے ما طرز مرز داتگاں آئی ءَ باز دل ءِ گوما جتگاں وتی۔ چیا کہ آئی ءِ انداز بیتا، جدا انداز بیتا۔ ہر فنکار ءِ وتی وتی انداز ایں۔ محمد علی ءِ وتی انداز، محمد جاڑک وتی انداز، محمد شفیع وتی انداز، عبدالستار وتی انداز۔ اے کلانی گوما ما ہوار بیتگیں۔ ولی محمد بلوچ بیتا، امیر علی بیتا۔ مقصد ہر انداز آئینی وتی وتی بیتا، فیض محمد بلوچ بیتا، آئینی وتی وتی انداز آئینا نام پیدا کتا۔ رحیم بخش بھی جو ہستے ایشانی نیاما بیتا ہما دورانا۔ رحیم بخش بھی انچو کہ ایشانی پرماشی اتکگاں، انچو رحیم بخش ناز ءِ پرماشی اتکگاں۔ ما محمد بشیر بلوچ گوں شما گپا اور میں ریکویسٹ کناں کہ رحیم بخش بلوچ خان صاحب مزنیں استادے بیتہ، بلوچی ءِ، براہوئی ءِ، نہ اردو ءِ، مقصد باز کار کتا، آئی ءَ کم سے کم 45 و 50 سال ءِ اندرا خدمت دا، آئی خدمت ما یاتا چہ نہ برین۔ انچونے موسیقار ہمائی گانا ءَ مئے باقاعدہ گوما ریکارڈنگ ءَ ہنا براہوئی ءِ توکا ہم بلوچی تک دل درد دارا ترا یاد کنا۔ عطا شاد ءِ غزل کمپوز رحیم بخش ناز ہنا۔ یا یہ مہربانی ہے اور شما آئی امداد کنے سے ضروری ہے۔ قومی فنکار ہم، قومی کمپوزر، میوزک ڈائریکٹر نمبر 1 ہن، یک نمبر کمپوزر بوتہ، باز بے حد خدمت کتہ، 45 سال، 50 سال اندرا آئی وتی خدمت کتہ۔ ہنی آ محتاج ہے، بیمار ہے، اور مئی حق بھی، مئی افسرانی، مئی گورنمنٹ حق بھی کہ رحیم بخش ناز ءِ خدمتا کناں۔ مزنیں مدتے بیت کہ استاد رحیم بخش ناز نادراہ انت و ماں حب چوکی ءَ یک باڑہ ءِ لوگے ءَ نشتگ۔ آئی ءِ زہگ ماں حب چوکی ءَ فیکٹریاں کار کن انت و وتی زند ءِ روچاں تیلانک دیان انت۔ منی نام استے ندیم احمد ناز ءِ۔ اور ما واجہ ءِ مستریں بچکا۔ ما ہمیشی کمپنی ءِ توکا وتی ٹیما پاس کنگ ءَ۔ یک دو براس کار ءَ، یکے من کار ءَ، باقی کماش لوگا نشتا۔ بلوچ میوزیکل پروموٹر سوسائٹی والا اتکا، اشانا مارا عزت دا، شرف دات، مئے کماشا باز وش بو، مارا مئے واسطہ چیزے کنگ ءَ، ایشی ءَ چہ ساری ءَ تو مئے واسطہ ہچ بھی نیستا۔ تو ما اشانی آیگا چہ، سنگتانی آیگا چہ باز خوش بوتے کہ چوشیں مردم بھی ہستا پاکستان ءِ توکا کہ آ وتی فنکاران عزت دیگ و آنی شرف دیگ زاننت۔ استاد ءِ چماں بے وسی و کسمپرسی ءِ ہزاراں جست پہ وتی راج ءَ و آئی ءِ راجی ادارہانی ہاترا گندگ بنت کہ باریں تاں کدی اے بے کماری ءِ جمبر برنت و زند ءِ روچاں وشیانی نودے بشنزیت۔ مرگ و پہ ہر کس ءَ است انت، بلے مئے گشندہ و ازمکار، شاعر و نبشتہ کار وتی عمر ءِ گڈی ساعتاں گیشتر عذاب و بزگ انت۔ آہانی کرا 10 کلدار پہ دانگے گولی ءَ ہوں در نئیت۔ مئے ہمے ازمکار، گشندہ و شاعر کہ زندگ و حیات انت، ما چراہاں پہک ءَ بے حال و بے سما ایں۔ بلے وہدے کہ چرے دنیا ءَ سفر کننت، تہ ما تاک و مہتاک و ہالتاکاں تاں ماہے ءَ وتی دلپدردیاں درشان کنیں۔ پدا کہ لہتے روچ پر گوزیت، ما چہ ہر چیز ءَ بے سما و بے حال بیں۔ استاد شفیع، جاڑک، استاد ستار، نورخان بزنجو، عطا شاد، مراد ساحر، محمد حسین عنقا و گل محمد وفا مئے یات ءِ پردگاں چہ اندیم بنت۔ آہانی سالروچ پہ بے تواری گوزنت۔ ما نزانیں کہ آہانی زہگ و پشپد چونیں زندے گوازینگا انت۔ سال و ماہ ہمے وڑا روان بنت، تانکہ مرگ سرجنان سرجنان تاں دگہ شاعر، گشندہ و ازمکارے ءِ ارواہ ءَ قبض بکنت۔ تاں لہتے روچا مئے ہما دلپدردیانی درشان کنگ ءِ زارا سوشل میڈیا و ہالتاکاں سرا زوریت و لہتے روچا پد ما پدا بے حال بیں۔ مارا جیڑگی انت، مئے کرا چیا چش انت؟ ما پرچا چو بے سما ایں؟ و اے جست ہم مئے مجگ ءِ تہا سر کشیت کہ ازمکار کئے انت و مئے ازمکار پرچیا چوش انت؟ استاد، منی جست اش انت کہ تو نشتگ ئے، تئی بنکی میتگ سبی ایں، دپال۔ تو وتی زند ءِ بارہ ءَ مارا بگوش کہ تو کجا ونتا، کجا در برتا و چونیا تو اے پڑا اتکگ ئے، اے سجہیں سفر ءِ بابت ءَ مارا چیزے بگوش۔ منی اصل ٹھکانہ، لوگ، جاگہ، ہند سبی بلوچستان ایں۔ ہما وقت ءَ چہ ما ہمودا چہ اسکول ءَ بھی ونتگ اوں۔ اور شوق بھی جاری ساری ات، انچو کس چیر کائی ءَ نیستگ، کسے لوگ والا ءَ مئے بوتا ملک خدا بخش خان، آئی گانا بجانا ءَ چی نفرت ات۔ ما ترس لرزہ پہ جن دگہ باغیچہ ءِ توکا، دگہ جاگہ ءَ انچو وت گنگنائینتگ۔ گانا شریں آ وقت جاڑوک ات، ناکو فیض محمد ات۔ دگر اتاں، یعنی گانا ءَ گنگنائینتگ۔ ما گوشیں منی گانا جندے چیا نیستیں۔ گڑا ایشی واسطہ گوشی استاد لوٹی، استاد مئے کرا خان صاحب ارباب خان کھوسو، جیکب آباد مزنیں کلاسیکل استاد ایں، بلوچی پروگرام کتا ایشی باز ایں۔ آئی ءَ ما گتگ، آئی ءَ راہ ءَ سوج داتا کہ پٹڑی ایش ایں، تو پٹڑی چہ ایر ایں۔ ہما زمانگ ءِ ہما گشندہ کئے و کئے گشندہ اتاں کہ تو آ وہدے گوش داشتاں، تو گوشت من اشانی وڑا بگوشاں؟ آ وہدا زیادہ تر بوتا مرید بلیدی بوتا، محمد علی بوتا، پدا شاعر مئے کرا بوتا خیر جان فیض۔ بلوچی کتگ زیادہ شاعری آسان ہلکا ایں، ہمائی کتا کسے نہ کتا۔ آئی ءَ شاعری زیان کتا، ما بڑانتا۔ جتگ اوں، اشاں فوراً ریکارڈ کتا۔ ناکو فیض محمد بلوچ۔ ہاں۔ ہمائی ءَ ترا لوٹائینت کہ تو بیا ریڈیو ءَ؟ ہاں، آئی ءَ ذہن ءَ نیات، پدا من توار کو بیا۔ ما انچو گوشگ ءَ اتوں سنگتانی گوما ریہرسل روم ءَ، منا گوشی، اڑے تو چیا نہ جنے؟ بجن گانا تیار بکن، بجن ریڈیو ءَ بجن نشر بکن۔ ما گو، با منی گانا نشر بی؟ ما گو، ہاؤ۔ اولی گانا ما ٹائم گوشت، گڑا تئی کجام گانا ات کہ آ گوشت تو مردماں گوش داشت، ریڈیو ءَ خط و کتابت ءِ سلسلہ ءَ چلتا، تو چون زانتا کہ مردم منا گوش دارگا یا دوست کنگا؟ آ کجام تئی غزل ات تو گوشت؟ اودا خط بھی اتکگاں، لفافہ بھی اتکگاں، خط لکھوک بازین اتاں، ہرچی اتکا مارا آئی سوب داتا، اے تئی نام ءَ اتکگاں، گوشی اے تئی نام ءَ اتکگاں۔ نہ وہ منا دوست دارگ ءَ۔ گوشی اے سجہیں تئی نام ءَ۔ ریڈیو، ٹی وی یا اے ادارہ برے برے گوں شما حال احوال کناں؟ نہ، مئے وتی مردم بھی جست نہ کناں۔ ریڈیو توکا شما نوکر ئے، فنکارانی ادارہ ئے، شما ہبر بھی کت کنے، گت بھی کنے، نہ، دلچسپی نے ایشانا۔ استاد، تئی شش بچک ماشاءاللہ۔ آیا تو وتی خاندان توکا یا وتی چکاں اے درس یا اے سکین داتا یا برے برے آہانا وت ہم گوشتا کہ ما بلوچی ساز و زیمر نیمگا بیائیں؟ نہ، مئے چکانی توکا نہ تو ما وت بھی آیگ نیشتا۔ کس یکی توکا یک چیز کہ بھی آلریڈی تو گوزے گنگنائے کہ تو دا کنے کہ ایسی چوکا چیز یا۔ آواز۔ تو چیا آئیگا نشتگاں؟ اے واسطہ کہ آنی حب ساز و زیمر نیمگا نہ بوتا یا کہ تو ہمے سرپد بوتگے کہ مئے مردم وتی مردماں دست نہ گراں؟ گانا آیانا شوقی نیست۔ وتی شوق آہاں نہ بوتا اور تو بلے منع نہ کتگاں، تو تئی واہگ بوتا کہ بیا ہاں اے پڑ تھا۔ ہاں۔ استاد، ما ترا اے جست کنیں کہ آ زمانگا کہ شما کمپوزنگ کتا، شمئے ٹیم ءِ توکا کئے کئے گون بوتگا؟ شما چون تب چون بوتا، چون کمپوزنگ کتا، گشندہ چون بوتگاں، آہانی کوالٹی گوشگ ءَ چون بوتا، آ استاد بوتگاں یا نوک سکوک بوتگاں؟ اے بابت ءَ مارا چیزے بگوش۔ فنکار بوتگاں چار پنچ، زیادہ نہ اتاں۔ یک محمد علی ات، مرید ات، سبائی ات، دریا خاتون ات۔ راگاں چی بنی طرز بی۔ ما پدا ایسے کہ یک چیز ملتا بابا، اے شاعری ہے۔ یا خوشی ہے گئے، غم ہے گئے، انتظار کیفیت ہے گئے، اے بچار کے لوٹے۔ یا سادہ ہیں۔ غم ہے گئے تو غم ہے راگ بھی ہستا۔ چونکہ بھیرو ہیں، بھیرو سدا بہار، بھیروی ہیں، سدا بہار ہیں، اے تو 24 گھنٹہ بھی گوشت کنے۔ کئی راگ پابندی کہ اے راگ اے وقت جی بگر اے وقت پدا گوشے، ولا اب آ چیز نہیں۔ پابندی کہ کتا راگ شکل بگڑ گئی۔ تربت کئی نام ہے، سبزلیں۔ پکا ہے مردم ہے۔ اور شر گوشوکیں۔ اے بھی نہ کہ گناہ۔ بہترین گشندہ ہے۔ چکانی بابت ءَ بگوش، آنی نوکری ءَ، آنی روزگار ءَ، آنی کار ءَ۔ چکانی نوکری نہ، یک ہر کسے کہ ملتا وتی نیمگا چی مزدوری حساب سمجھو کمپنی ءَ۔ ندیم ءَ بھی ڈرائیور ہے۔ ازمکار کجام ہم ملک و راجے ءِ سفیر گوشگ بنت۔ مئے کرا ہمے سفیرانی بزگیں حال گوں چماں چارگ نہ بیت۔ مئے کرا ہر روچ ہمے حال سر بیت کہ فلاں ازمکار، شاعر یا گشندہ نادراہ انت و مالی تنگدستی ءِ آماچ انت، وتی علاج ءَ کت نہ کنت۔ ہر روچ ماں سوشل میڈیا ءَ آئی ءِ کمک ءِ جار پرینگ بیت، تانکہ یک روچے وتی کپتگیں لوگ ءِ نپادانی سرا مرگ ءَ امبازیت و پدا مئے ہما ہوادگ و کواپگیں لبزانی دلپدردی۔ ہمے شاعر، گشندہ و ازمکار انت کہ آہاں ماں دنیا ءِ تہا بلوچی زبان، لبزانک و ازم برتگ و سر کتگ۔ مرچی کہ استاد رحیم بخش ناز ءِ وڑیں راجی ہستی کسمپرسی ءِ زند ءِ دنز و مجانی تہا اندیم انت، کئے گوں آہاں نندیت و آہانی دردانی شریکدار بیت؟ کئے آہانی غم و اندوہاں ماریت؟ اے بے تواری ءِ دریا ءَ بیئیت و مان بداں، کج انت ہما کہ منی گنگی ءَ زبان بداں؟ نگوائی دوستے یلیں زند ءِ تہکشیں سفر ءَ، دو گام گوں من بجنت و منا روان بدنت۔ اللہ ترا را سلامت بکنت، اللہ ترا را سلامت بکنت، اللہ ترا۔